68-. كۈن تۇغدى ئەلىگنىڭ ئودغۇرمىشنى ئۈچىنچى قېتىم تەكلىپ قىلغانلىقى ئېيتىلىدۇ. بىر كۈنى ئەلىگ ئۆگدۈلمىشنى چاقىردى ۋە «ساڭا يەنە بىر ئىشنى قىلىش لازىم بولدى» دېدى. «چاقىرسام قېرىندىشىڭ مېنىڭ قېشىمغا كەلمىدى. مەن بۇ ئارزۇ تىلىكىمگە ئېرىشەلمىدىم. مەن بۇ ئارزۇ قىلغان تىلىكىمدىن كەچتىم. ئەمدى تىلىكىمگە يېتىش ئۈچۈن باشقا بىر يولنى تاللىدىم. قارا، مېنىڭ ھازىرقى تىلىكىم مۇنداق. ئۆزۈم ئۇنىڭ يۈزىنى بىر كۆرەي. مەن ئۇنىڭ ئالدىغا باراي ياكى ئۇ ماڭا كەلسۇن. زىيارىتىمنى ئۇ يورۇق يۈزگە ئېيتقىن. مېنىڭ ئالدىمغا كېلىپ تەربىيە ۋە نەسىھەت بەرسۇن. ئاندىن ئۆز ئورنىغا قايتىپ بېرىپ، ئۆز ئىشلىرىنى قىلسۇن. ماڭا پايدىسى تەگسۇن، ئۇنىڭغا زىيان بولمايدۇ. قەلبىمدىن ھەممە ناپاكلىقلار تازىلانسۇن.» ئۆگدۈلمىشنىڭ ئەلىگكە جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ مۇنداق دېدى: «بۇ ھەقىقەتەنمۇ دەل جايىدا بولغان بولاتتى، ئەي قۇتلۇق زات. ئەلىگ خالىغان بولسا، بۇ ئىشنى قىلىمەن. يارلىق بېرىلسە، يەنە ئۇنى تەكلىپ قىلىمەن. باراي، ئۇنىڭغا بۇ سۆزنى ئېيتاي. ئەلىگ بارمىسۇن، مەن ئۇنى كەلتۈرەي. ئەلىگ يەنە بىر مەكتۇپ يېزىپ بەرسۇن. ئوقۇپ ئىشەنسۇن ۋە ئۇ مۇلايىم بۇ يەرگە كەلسۇن.» ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئەلىگ ئېيتتى: «ئەمدى مەكتۇپنىڭ نېمە ھاجىتى؟ مەكتۇپقا قارىغاندا سەن ئىشەنچلىكرەك ئەمەسمۇ، ئەي زېرەك؟ خەت ئىشەنگىلى بولمايدىغان ئادەمگە بېرىلىدۇ. سەندىنمۇ ئىشەنچلىك يەنە كىم بار؟ كۆپ ئىشلارنى كۆرۈپ ئەقلى يېتىلگەن ياخشى ياغما بېگى نېمە دەيدۇ، ئاڭلا. ئەلچىگە ئىشەنسە، مەكتۇپنىڭ نېمە ھاجىتى؟ ئىشەنچكە ئىگە بولغاندا، ئېھتىيات چارىلىرىنىڭ نېمە ھاجىتى؟ ئۆز ئاغزىڭ بىلەن سۆزۈڭنى ئېيت، جاۋابىنى ئاڭلا. يەنە مەكتۇپ يېزىشنىڭ نېمە ھاجىتى، زېرەك؟ بۇ ئانچىلىك ئېغىر كەلگۈدەك، چۆچۈپ يىراق قاچقۇدەك ئىش ئەمەس. شۇنچىلىك سۆزگە مەكتۇپنىڭ ياكى چارە-تەدبىرنىڭ نېمە ھاجىتى؟ ئەي زېرەك، سەن مەن ئۈچۈن ھەم مەكتۇپ، ھەم ئىشەنچ. بۇ يەرگە كېلىپ، مەن بىلەن كۆرۈشسۇن، ئاندىن قايتىپ كەتسۇن. زورلاپ تۇتۇپ قالمايمەن، ئۇنىڭغا ئەرك بېرىمەن. قارا، سېنى مۇشۇ ھاجەت ئۈچۈن ئەۋەتىمەن. ياخشىلىق بىلەن چاقىرغىن، زورلىما. ئۇ بۇ ياققا كەلمىسە، مەن ئۇ يەرگە باراي. يۈزىنى كۆرۈپ قايتىپ كېلەي.» ئۆگدۈلمىشنىڭ ئەلىگكە جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ شۇنداق دېدى: «خۇدا يار-يۆلەكتە بولسا، بۇ تىلەك ئورۇندىلىدۇ. شەخسەن ئۆزۈم ناھايىتى غەيرەت قىلىپ، بۇ ئارزۇ-تىلىكىڭنىڭ ئورۇندىلىشى ئۈچۈن تىرىشىمەن. ئەلىگ ئالىيلىرى ئامان-ئېسەن بولسۇن. خۇدا بارچە تىلەك-ئارزۇسىغا يەتكۈزىدۇ.» ئۆگدۈلمىش ئورنىدىن تۇرۇپ سىرتقا چىقتى، ئاتلاندى. ئۆيگە يېتىپ كېلىپ، تونلىرىنى يەشتى. قۇياشنىڭ قىزىل مەڭزى ئۆزگىرىپ، سېرىق تۈسكە كىردى. دۇنيا ئالتۇن رەڭگىدەك ساپ قىياپەتكە كىردى. قۇياش يۈزىگە سېرىق زەپىرەڭ سۈرتتى. دۇنيا ئۆز رەڭگىنى زەڭگەرگە ئۆزگەرتتى. ئاسمان مەشۇقلار قېشىدەك قارا بولدى. دۇنيا زەڭگى ھەبەشلەر تۈسىگە كىردى. ئۆگدۈلمىش تامىقىنى يەپ، تاھارەت ئېلىپ ناماز ئوقۇدى. ئورۇن سېلىپ ياتتى، ئازراق ئۇخلىدى. سېرىق بۇلبۇل ئۈنلۈك سايرىدى. ئۆگدۈلمىش چۆچۈپ ئويغاندى، ئۇيقۇسى كەلمىدى. بۇلبۇل ئاۋازىغا قۇلاق سېلىپ، بىراز ئويغاق ياتتى. بۇ ئاۋازغا مەپتۇن بولۇپ، ئورنىدىن قوپتى. ئۇيقۇسى قاچتى، كېچە ئۇزۇنغا سوزۇلغاندەك تۇيۇلدى. كۈننىڭ يورۇشىنى تاقەتسىزلىك بىلەن ئارزۇ قىلدى. ئاسمان كىيگەن قارا كۆڭلىكىنى يىرتتى. چۈمپەردىسىنى ئاچتى، يورۇق يۈزى كۆرۈندى. قۇياش ئۆرلەپ گۈزەل قىزدەك كۈلۈپ قارىدى. دۇنيانىڭ كۈنگەي ھەم تەسكەي تەرىپى يورۇدى. كۈن تۇغۇپ، يۇقىرى ئۆرلەپ يۈزىنى كۆرسەتتى. دۇنيانىڭ بارلىق ۋادىلىرى ھەم دەريالىرىنى يورۇتتى. ئۆگدۈلمىش يەنە قوپۇپ تاھارەت ئالدى. كىيىم-كېچىكىنى كىيدى، ناماز ئوقۇدى، ياخشىلىق تىلەپ دۇئا قىلدى. ئېتىنى تۇتۇپ مىندى، بىر خىزمەتچىسىنى ئېلىپ، خۇشال-خۇرام ھالدا قېرىندىشى تەرەپكە قاراپ ماڭدى. ئۇ تۇرغان يەرگە يېقىن كەلگەندە، ئاتتىن چۈشۈپ، دەرۋازىغىچە ئاستا پىيادە باردى. قولى بىلەن دەرۋازىنى ئاستا قاقتى. قېرىندىشى ئاڭلاپ ئورنىدىن قوپۇپ ئىشىكنى ئاچتى. ئودغۇرمىشنىڭ ئۆگدۈلمىشكە سوئالى. كۆز ئالدىدا تۇرغان ئۆگدۈلمىشنى كۆرۈپ، «ئەي قېرىندىشىم، سەن ئىشنى ئۇزارتىۋەتتىڭ» دېدى. «نېمىشقا زومىزو ئۆزۈڭنى قىينايسەن؟ نېمە ئۈچۈن ماڭا بۇنداق قەستەن يېپىشىۋالىسەن؟ يۈر، ئۆيگە كىرەيلى، سۆزلىرىڭنى ئېيت. سەن نېمە ئۈچۈن يەنە قايتا بۇ يەرگە كەلدىڭ؟» بۇ ئىككى قېرىنداش بىللە ئۆيگە كىردى. قېرىندىشىغا زاھىت قاپىقىنى تۈردى. ئۆگدۈلمىشنىڭ ئودغۇرمىشقا جاۋابى. كەلگەن قېرىندىشى شۇنداق دېدى: «ئەي ئېسىل، قاپىقىڭنى تۈرمە، ئالدى بىلەن سۆزۈمنى ئاڭلا. سەن ئېيتقان سۆزلەرنىڭ ھەممىسىنى كەم-كۈتسىز ئەلىگكە يەتكۈزدۈم، تەپسىلىي بايان قىلدىم. ئەلىگ سۆزۈمنى چۈشەندى، ھەممىسىنى ئاڭلىدى. سۆزلىرىڭنى ئاڭلاپ كۆپ ھەيران بولدى. ئەي قېرىنداش، سېنى ئەمدى ئۆز ئىختىيارىڭغا قويۇۋەتتى. بۇنىڭدىن تاشقىرى باشقا بىر تىلىكى بار. بۇ ئىش ئۈچۈن مېنى ساڭا ئەلچى قىلىپ ئەۋەتتى. سەن مېنى ئۇيالدۇرما، ئەي باتۇر. ھەرقانداق نەرسىنىڭ ئېنىق چەك-چېگرىسى بولىدۇ. ئىشىڭنى چەكتىن ئاشۇرۇۋەتمە، ئەي شەۋكەتلىك. ئەقىللىقلار نېمە دەيدۇ، ئاڭلا. بۇ سۆزنىڭ ئاساسى ھەممە نەرسىگە ماس كېلىدۇ. ھەرقانداق ئىشنى چېكىدىن ئاشۇرۇۋەتمە. چېكىدىن ئېشىپ كەتسە، ئۇ ئىش سەندىن قاچىدۇ. ھەرقانداق ئىشنىڭ مۇناسىپ چېكى، ئۆز پەيتى بولىدۇ. ھەرقانداق نەرسە ئۆز پەيتى بىلەن ساغلامدۇر. ئەلىگ ئەمدى ئاۋۋالقى تەلىپىدىن كەچتى. سېنى بىر زىيارەتكە چاقىرىدۇ، ئۇنىڭغا يۆلەك بول. سەن ئۇنىڭ ئالدىغا بارغىن، يا ئۇ سېنىڭ قېشىڭغا كەلسۇن. يۈزۈڭنى بىر كۆرسۇن، ئەي قورسىقى كەڭ كىشى. ئەي قېرىنداش، بۇنىڭدا ساڭا زىيان يوق. ماڭا ھەمدەم بول، ئەي باغرى تاش. ئەلىگ ئۆزىمۇ بىر ياخشى سۇلتاندۇر. كەمبەغەللەر، مىسكىنلەرگە جېنى سۆيۈنىدۇ. ئودغۇرمىشنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئودغۇرمىش جاۋاب بېرىپ شۇنداق دېدى: بۇ سۆز ئەقىلگە مۇۋاپىقتۇر، ئەي كۆڭلى تۈز. مۇسۇلمان قېرىنداشقا مۇسۇلمان قاياشتۇر. ئەلۋەتتە بىر-بىرىنى زىيارەت قىلىشىدۇ، ئەي دىلىمنىڭ يېقىنى. بۇ سۆزگە تەن بەردىم، بوينۇمنى ئېگىمەن. بۈگۈن مەن ئۇنى زىيارەت قىلاي. بۇنىڭدىن ئاۋۋال مەن ئۇنىڭ ئالدىغا بارمىدىم. چۈنكى ئۇ مەندىن ئۆزىگە مەنپەئەت تىلەيتتى. ئۇنىڭدىن كېچىپ، توغرىلىق يولىنى تۇتۇپتۇ. توغرا يولغا مەنمۇ كىرىمەن، كۆندۈم، بۇنى بىل. مەن ئەلىگ ئالدىغا باراي، ئەلىگ بۇ يەرگە كەلمىسۇن. جاپانى مەن چېكەي، ئۇ چەكمىسۇن. ئەلىگ ئەل بېگى، خەلقنىڭ ئۇلۇغىدۇر. ئۇنى كۆپ ھۆرمەت قىلىش ۋە قەدىرلەش كېرەك. ئادىل يول تۇتۇپ سۆزىنى توغرا قىلسا، ئەلدە يامانلارنىڭ ئىزىنى يوقىتالايدۇ. ئەقىللىق، ئېغىر-بېسىق، كۆڭلى يۈكسەك زات نېمە دەيدۇ، ئاڭلا، ئەي بىلىمى دېڭىز. رەئىيەتكە بېگىنىڭ يارلىقى ۋاجىپتۇر. چوڭ-كىچىك ھەممىسى ئۇنى ئاڭلاپ قەدىرلىشى كېرەك. بەگ مەيلى كۈمۈشكە سېتىۋېلىنغان ھىندى قۇل بولسىمۇ، ئۇنىڭ ئۆزىنىمۇ، سۆزىنىمۇ قەدىرلەش كېرەك. مەنمۇ ئەلىگ يارلىقىنى قەدىرلەيمەن. زىيارەت قىلىپ، ئۇنىڭغا يېقىن بولىمەن. يۈر، ئەمدى قايتقىن، ئەلىگكە سۆزۈمنى يەتكۈز. مېنى كېلىدىغان بولدى دەپ خەۋەر قىل. يورۇق دۇنيا يۈزىگە پەردە تارتقاندا، ئاندىن مەن ئۇ يەرگە بارىمەن، ئەي كونا قەدىردانىم. كۈندۈزدە كىشىلەر مېنى كۆرسە ئەگىشىدۇ. مېنىڭ ھەققىمدە ھەر خىل سۆزلەپ، ئۆزىنى ئوتقا ئاتىدۇ. يۈر، ئەمدى قايتىپ كېتىپ، مېنى ئۇ يەردە كۈت. مەن سېنىڭكىگە بارىمەن. ياتماي بىراز كۈتۈپ تۇر. ئالدى بىلەن سېنىڭ يېنىڭغا باراي. نېمە قىلىش كېرەكلىكىنى ئاندىن مۇھاكىمە قىلايلى. ئۆگدۈلمىشنىڭ ئودغۇرمىشقا جاۋابى. ئۆگدۈلمىش خۇشال بولدى ۋە مۇنداق جاۋاب بەردى: بۇ ناھايىتى چىرايلىق ھەم خەيرلىك ئىش بولدى. ئەمدى مەن قايتىپ ئەلىگ ئالدىغا باراي. بۇ سۆزلەرنى ئېيتاي، ئۇقۇپ خۇشال بولسۇن. مەن كەتكەندىن كېيىن سەن سۆزلىرىڭنى تەييارلا. ۋەدە قىلغان ۋاقىتتا ئۇ يەرگە يېتىپ بار. ئىككىلىسى بىر سۆزگە پۈتۈشتى. ئۆگدۈلمىشنىڭ چىرايى ئېچىلىپ، ئۇ يەردىن چىقتى. يەنە تەكرار نەسىھەت قىلىپ دېدى: ئەي قېرىنداش، ۋەدەڭنى بۇزما، بارغىن، ئەي دىلىمنىڭ يېقىنى. قۇياش يەرگە قايتىپ، يۈزىگە پەردە تارتقاندا، دۇنيا يۈزىنى كۆمۈر رەڭگىگە كىرگۈزگەندە، سېنى ئۆيدە كۈتىمەن، مېنىڭكىگە بارغىن. سەن ئۈچۈن تەييارلىق قىپ قويىمەن. ئېتىنى مىنىپ، توپتوغرا ئەلىگ ئالدىغا ماڭدى. ئېتىدىن چۈشۈپ، ئىجازەت سوراپ، ئەلىگ ھۇزۇرىغا كىردى. ئۇققان سۆزلەرنى ئەلىگكە يەتكۈزدى. ئەلىگ خۇشال بولۇپ، چىرايى ئېچىلدى. ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە سوئالى. ئەلىگ دېدى: «بۇ ئىشنىڭ ھەممىسى ياخشى بولدى. ئۇنىڭ ئېيتقانلىرى سۆزلىگىنىڭدەك راست بولسا ئىدى.» ئەلىگ يەنە سورىدى: «قايسى ۋاقىتتا كېلىدۇ؟ ئۇنىڭ بىلەن قەيەردە ئۇچرىشىمەن، ئەي بىلۇرمەن؟» ئۆگدۈلمىشنىڭ ئەلىگكە جاۋابى. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ دېدى: «كېچىسى يورۇق دۇنيا يۈزى سەل-پەل قاراڭغۇلاشقاندا، ئۇ مېنىڭ ئۆيۈمگە كەلمەكچى بولدى. سەن قاچان كەلسۇن دېسەڭ، شۇ چاغدا ئالدىڭغا كېلىدۇ.» ئەلىگنىڭ ئۆگدۈلمىشكە جاۋابى. ئەلىگ دېدى: «جاپا چېكىپ خېلى كۆپ يۈگۈردۈڭ. خۇدا ئۇ ئەمگىكىڭگە يارىشا جاۋاب بەرسۇن. مېنىڭ بۇ دەردىمنىڭ داۋاسى شۇ ئىدى. ئەمدى ئۇ مېنىڭ كۆڭلۈمنى سۆيۈندۈردى. سەن ئۆيۈڭدە كۈتكىن، كەلسە ماڭا خەۋەر قىل. مەن ساڭا چاقىرغۇچى ئادەم ئەۋەتىمەن. قېرىندىشىڭنى ئېلىپ مېنىڭ ئالدىمغا كەل، يۈزىنى كۆرۈپ زىيارەت قىلاي. دانا شۇنىڭغا ئوخشايدىغان بىر سۆز ئېيتقان. ئۇ تېگى تەھتىدە نېمە دەيدۇ، ئاڭلا. كىشىنىڭ كۆڭلى دائىم ئارزۇغا يېتىشنى تىلەيدۇ. ئۇ ئۆزىنى ئارزۇغا يېتىش ئۈمىدى بىلەن بەزلەيدۇ. ئەگەر ئارزۇ تىلىكىگە تۈگەل ئېرىشسە، شۇنىڭ بىلەن كۆڭلى كۆتۈرۈلىدۇ، سۆزىمۇ تۈگەيدۇ.» ئۆگدۈلمىش «ئەلبەتتە شۇنداق» دەپ ئورنىدىن تۇرۇپ چىقتى. ئۆيىگە يېتىپ كەلدى-دە، چاي ھازىرلىدى. قۇياش يەرگە ئېڭىشىپ، يۈزىگە پەردە تارتتى. دۇنيا يۈزى قارىيىپ، چاڭ-تۇمانغا قاپلاندى. دۇنيا قاپىقىنى تۈرۈپ، قۇللۇق تونىنى كىيدى. ئاسمان شەيتان يۈزىدەك ئۆڭۈپ قارايدى. بارچە جانلىقلار تىندى، كۆزىنى يۇمدى. تىرىكلەر سۆزى، شاۋقۇن-سۈرەنلەر بېسىلدى.